سلام زخبركم تخاتلتي ميرونسات نلوم عن تدما خمت المود بزعبا أبز محبراو ميديا كل ندابل كوسي زرخبكو نجر علمو بزعبو نيشتي ريتو خيب دليل مالتي وسدمان تاي بزحات من سياسي أبزي محبراو ميديا عفوم زهابهم وعفنا زهابنا نزاربو وانا له حجي مسرتوا عن حقتها له أب جودنا هيوت كتكلم زلك عن السوم دمان تايم cause and effect زبالو مالتي تأنكن سعبين جي at the same time مسوخ أنت هالو ناي حدا action ناي حدا تجبر consequences كالو ناي تجبرهم نجارات سعبين حجي توم نجبرهم زلنا كل جزء سعبين على مالتي حجي أبز محبر ميديا كابز رأخو مالتي استفل عليه نجاري كستاي حجي لنك أنا انتاي مدب كدالو يحسب له مدب كيس عررت مدب كدالو يحسب له زياد ما انتاي of course سعري روندي جن زوجنا زرع أخوه كمزي ترى إلى زحلفو زنعق أزنبرك ولا لومي تنعق النبركة تجبارات دي تنعق قبلكم تجبارات مالتي حسابات سبات يكون نتحسب نتتجبار تنعق النبركة ولا كابشل اللي تاخد حلفو مدب كيس عرر الناس كم مزاتي حلفك بالمدب انت جبرك تصبغ إلى حسيب حج قبلهم تجمع حنت مدب كتلونيا تصفى يقبر نحر تصبغ تقبل نترخي وقت تصلع إذا مدب كيس عرر انتاي علامة زوجنا إذا استوعب كله إذا جلز بولكو نجر استرعيني حساب يكافلكم دن ديسكاس نقبرون له مالتي هو معينة حجن لومي أبز مدب كيس عرر كزارو بالدليل زلخو إزي بزعبة هايمانوتات زكبر حجا أب تيك توكاتيو مبزحتو حجيت بوست ممساخوني رأت خستاي قلقن قال يوم سبات أوفن دخي يكونوا قال يوم ناتنا هزبنا سلا حساب زي فوتو جس خمزة اللو خزارة مالتي بزيت فيديو حجن تايو أبز محبراو ميديا تيك توك قال أبلع لإسلمنان أبلع لكريستنان زكبر معت أبلع التهايمانوتات زكبر زرباتات اللو حجي كرمنا ومخادي اتي لومي أنا بكريستنا خزارة مالتي من تاي نسيدكم زبزح جزيس تحلف قبل دري أدو لخو بزع كريستنا تتزارب كيز عشان مخنيات بزع بوس لزيادة زفلت حجي كل جزي من إسي أمانا انتاي أستوعيله هايمانوتنا مفلي أبانا أب كريستيان حجي منال بات نحنا خاخم أرثوذكس كأزيادة خبلي خل كلها تناقوا أنت زي بولكو كم زمثلا نجن توم بزعبة أرثوذكس نزارب سبات ويد زاربو ماتسيت يوم دياقونا تاقش تقل زي يكونوا خاب واتاي بفلاي توم ترى سباتسي نتي هايمانوت بقبو عيفلتوني حجي زبز حجي باهلي ويناب لمد قلصو يتاري حجي عزي الريزالت خاخو لجيزي زي كريستيانا ويكا زي متحف قدساوي زرباتات كزاروون كقبرو نرئ مالتي حجي نابنت مسلمنا متصرف نهايمانوت مسلمنا حجي أب كريستنا نهايمانوت مسلمنا متصلام متصرف موراد بمسرتهم بزعبة هايمانوت مسلمنا مزراب كريستياناو باهلي ويكا كريستياناوي تمرتي أيكون النورمالي حجي أنا بوزو هايمانوتاوي كون قم نتي كريستنا ينبوبو قلي نتمسحب قدس حجي انت يا أخي بدلي اسغا أرثوذكس كونكا نا أسلاماي وي نا هايمانوت مسلمنا بمصرافكا نا أسلمنا تقدلو النقر يبلكا نت هايمانوت نتي ناتكا كريستنا وانتملع له نقر يبلكا حجي كل جيزي من اسي أب معرف 10 أمثال انت إذا بالمسيلكم اتي أفوز حلو يبل أستوعلو هيوتو يباله هيلو كنافرو غازة بلغن طفعات يرخبو إلو كاتيلو دمان تايبل أمرون ياسب بمستو علي عيلو عشاقن عشنة يزرق حلو حجزان كلتا نقرات that's why كل جيزي ريكومند زقبركم متحف قدس أمببو هايمانوت باهلي يكونن هايمانوت لمدي يكونن جس بك أخمز باهلي براكتيس تقبرو زبز حسابنا كو أنا زستوعل زلو حج بوز حسابنا نا هايمانوت كم باهلين لمدن يزغو زصعبو ترديو يكونن أمبيبو يكونن فليتو يكونن جست باهلي بك كالتشر قال يسا متى أخاخ بيزو تقامل علامة ودائمة هيفلتني علامة مسكال هيفلتني عربي سقلة ترقم يردون مبزحتو سبني يسوس كريستوس وين متحف قدس وين أرثوذكس وين كل هايمانوتو مبزحتو جست كم بحال نمد نمبر ناي بحكي أي نبروني زنبرون يرون تزخون إذا زقللت أم مثالين أم مخببن طرح أم معلتو هيوت كخت كدلهم تخل ميليونات تمرتن يرمم هذا كوا خبزي ناتنا سوسايتي جن بفلاي زي حد خبر كلوس بزحات يدريهم أنا مالتي كله ما يكون بزحات جن كم لمدن كم بحال نيم حزام حجنتا إذا من أبزي أفوز حلو هيوتي باله
ከናፍሩ ጋር ዘብል ግን ጥፋት ይረክቦ እንታይ ማለት እዩ ኣና ሃይማኖታዊ ኮንኩን ሰባኺ ኮንኩን ግን ኣፉ ዝእክብ መንእሰይ ዝዛረቦ ዝፈልጥ መንእሰይ መግደራ አይረክቦን ትዛረቦ ዘይትፈልጥ እንትኾንካ ግን ብመልሓስካ ኣብ ዘይትፈልጦ ተኺላት ኣትይኻ ስለዚ መሰረታዊ ሕግታት ክትሕልዎም ዘለካ ጸላኢ ከይትፈጠር ክትጥንቀቕ ኣለካ ውልቀ ሰብ ክትጸርፍ ይብልካ ሃይማኖት ክትጸርፍ ይብልካ ርኢቶኻ እንድሕር ብዛዕባ እስልምና ክዛረብ ደሊኻ ደስ ይልካ ኸ ምስ ሓደ ኣስላማይ ኮፍ ኢልካ እዚ ኸመይ እዩ እዚ ኸመይ እንዳበልካ ክትተሓታተት ከተዕልል ትኽእል ኢኻ ከምዕላል ግን ምክንያቱ ንኣብነት ክርስትና ብዛዕባ ጽንኢ ይኮነን ክርስትና ንኻልኦት ሃይማኖት ብምንኣስ ብምውራድ ዘዓባ ሃይማኖት ኣይኮነን ክርስትና ዋላቶም ቀደም ዘስፋሕፍሑ ወንጌል ብምስባኽ ሓደ ክርስቲያን እንታይ እዩ ምልክቱ ወንጌል እዩ ዝሰብኽ ብዛዕባ ኣምላኽ ዝነግሮም ነቶም ሰባት ብዛዕባ ሕግታት ኣምላኽ ብዛዕባ ለውሃት ኣምላኽ ዝነግሮም ዳኣምበር ብዛዕባ ካልኦት ሃይማኖታት ኣምፂኡ ኮምፔር ክገብር አይውዕልን እዩ ካበይናይ ሃይማኖት ካበይናይ ጽሑፍ ካበይናይ መጽሓፍ ቅዱስ መጽ ግን እዞም ሰባት እዚኦም ጥፍኣት ክረኽቦም ምዃኑ ኣይፈልጡን ኣነ ይኮንኩን ኢለ መጽሓፍ ቅዱስ ይኾም ኢሉ ኣነ መጽሓፍ ቅዱስ ብሎ ይደኸይድ ኣለኹ ስሑጅ እንታይ ኢና ተይሪእቶ ዝኸይሰዓረረ ዝብሎ ዘለኹ መንእስያት ህይወትኩም ብሰንኪ መልሓስኩም ህይወትካ ከይትጠፍእ ክትጥንቀቕ ኣለካ ህይወት ክብርቲ እያ ስሑጅ እንታይ ዝብል ዘለኹ ኣነ መልሓስ ኢልዎ ሮበርት ግሪን ሓደገኛ ኣራዊት ኢልዎ ኩሉ ግዜ ድማ ካብ ሰፈሩ ክወፅእ ይደሊ ኢልዎ ካብ ሰፈሩ ክወፅእ ክደሊ ከሎ እንተዘይተቆፃፂርካ ድማ ኢሉ ሽግር የምፀልካ እዩ ንጉስ ሰሎሞን ድማ እንታይ ኢሉ ኣብ ምሳሌ ኣፉ ዝሕሉ ህይወቱ ይባለ ከናፍሩ ጋር ዘብል ግን ጥፋት ይረክቦ እዩ እንታይ ማለት እዩ ከናፍርካ ልሳንካ መልሓስካ ከም ድሌትካ እሞኻ ጸርፍን ብዕልግናን ስድነትን ትውርረሉ እንተኾንካ መግደራ ክረክበካ እዩ ማለት እዩ ሽግር ክረክበካ እዩ ቅድሚኻ ድማ ጎዳ ጉዲ እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚኦም መንእስያት እዚ መደብ ከይሰዓረረ ዝብሎ ዘለኹ እንታይ ኣፍኩም ኣክቡ ኣየድልየኩምን እዩ ገሊኡ ሰብ ኣብ ስዑድያ እንዳነበረ ኣስላማይ ከምዚ ነቢ መሐመድ ከምዚ ኩስቶ ከምዚ እንዳበለስ ይፃረቅዋ ኣብ ዓዲ ዓረብ ኣብ ስዑድ ዓረብ ኮንክ እንዲኺ ኣቦኹን ኣዴኽ እንተኣልዩ ዘለኺ ኣብ ስዑድ ዓረብ ኮንክ እንዲኺ ስድራኻ ትጥውሩ ዘለኺ ኣብ ዓዲ መካ ኣብ ዓዲ ነቢ መሐመድ ኮንክ እንዲኺ ግዲ ኣለይ መለይቱ ደለኽ ስድራኺ እንታይ ገድሽኪ እንታይ ተወኪ ሃይማኖት ኣለኪ ሃይማኖትካ ተኽብሪ ሃይማኖት ኣለካ ሃይማኖትካ ተኽብር ኣፍታ ዓድኻ ኣፍታ ናትካ መረበት መፅዩ ኣይትጸሊ ንኢየሱስ ክርስቶስ ኣይትርከቦ ዝበለካ ሰብ የለን ስለዚ ንስኻ ድማ ኣብ ዓዲ እስላም ሃሉ ኣብ ዓዲ ክርስቲያን ንኻልእ ሃይማኖት ምፅራፍ ምልክት ዕሽነት እዩ ምልክት ድንቁርና እዩ ዓለም ተኻኢላን ተፃዋዊራን ያዳ ትነብር እምበር ሓደን እንዳዘንጠለ ይኮነትን ትነብር ንምንታይ ትዝንጥል ንሃይማኖት ካልእ ብምዝንጣልካ ኸ ኣበየና ሃይማኖት ኣብ ክርስትና ሕጂ ነእስላማይ ብምፅራፍካ ጽድቂ ሕሰበልካ ንሃይማኖት ምስልምና ከተዋርድ ብምፍትናካ ገነት ተኣቱ ኣይተኣቱን ኢኻ ስለዚ እቲ መሰረታዊ ነገር ክትሕልዎ ዘለኩም ኣብ ዘየድልየኩም ኣብ ዘይትፈልጥዎ ኣብ ዘይትኽእልዎ ኣይትእተው ኣይድልየኩምን እዩ ምስ እስልምና ምግጫው ኣይድልየካ ምስ ሽም ነቢ መሐመድ ምልዓል ኣይድልየካ ኩሉ ይድልየካ ዘድልየካ እንታይ ሽም ኣምላኽካ እንዳልዓልካ እቲ ናትካ ሃይማኖት ነቶም ናትካ ሰዓብቲ ትነግሮም ወዲካ ኣለኻ እቲ እስላማይ ንእስልምና መሪፅዎ ኣሚኑሉ ይኸይድ ኣሎ ፖንክትሊሽ እቲ ክርስቲያን መሪፅዎ ይኸይድ ኣሎ በቃ ቀላል እኮ እያ ክንነብር እኮ ንኽእል ኮይና ተፃዊርና እቲ መስጊድ ኸይድ እቲ ቤተክርስቲያን ኸይድ ከምኡ እንዲና ሓሊፍናዮ እዚ ኩሉ ዘመን እዚ ኩሉ ዘመን ኣብ ኤርትራ ንኣብነት ኣብ ሽግር ኣብ ፀገም ዘይኣተና ስለምንታይ ኢና እቲ እስላማይ መስጊድ ይኸይድ እቲ ክርስቲያን ቤተክርስቲያን ይኸይድ ክልቴና ግን እቲ ክለብ ክኸይድ ደሊ እቲ ክዕንድር ዝደሊ እቲ ክጨርም ዘሊ እቲ ክዕውል ደሊ እቲ ኮፍ ኢሉ ዳ ላይብረሪ ክዕልል ደሊኸ ተሰማሚዕና ኮፍ ኢልና ንዕል ነርና ኣብ ቤት ትምህርቲ ንኸይድ ተማሂርና ብሰላም ንመፅእ ነርና መሐመድን ሜሮንን ዑስማንን ሳምሶምን ኮፍ ኢሎም ተማሂሮም መፁ ነርና ኣቤልን ጀማልን ኮፍ ኢሎም ተማሂሮም ደስ እዚ ኢና ብኸምዚ ዓለም ትነብር ዋላ ብኤውሮጳ ዋላ ብጀርመን ዋላ ብሽወደን ዋላ ፍራንስ ዓዲ እንግሊዝ ብኸምዚ ዓለም ትነብር ሃይማኖትካ ኣይትንክፈልካ ናተይ ኣይትንክፈለይ ከም ሰባት ግን ክልቴና ኪኒ ሃይማኖት ግን ክንነብር ንኽእል ኢና that's why ድማ ሃገራት ምስ ስዑድ ዓረብ ምስ ቀጠር ምስ ኩለን ናይ እስላም ሃገራት ውዕል ገይረን ናይ ንግዲ ውዕላት ገብራ ብዙሕ ነገር ይገብራ because እዚ መወዳእታ ዘዛርብ እቲ ዝገርም ክርስቲያን ኮይኑ ኣብ ዓዲ ስዑድያ ኸይዱ ንኣብነት ይነብር ኣሎ ኣብ ዓዲ ስዑድያ እንዳነበረ ኣብ ዓዲ እስላማይ እንዳነበረ ኣብ ዓዲ መካ እንዳነበረ ከመይ ገይሩ ንምስልምና ክፀርፍ ይኽእል ኢልካ ትሓስብ አንድ አንክባር ወይካ ዘይ
يقني اللي زي فل سبت زي كوي سميته ولويل نادي مندق ولويل نادي شغا حتى بناديس معات صدرا بيتات اب سعوديه خيدن معات اديتات صدرا بيتات طويرني اب سعوديه مالت شجر قال يقاطمن دو هو اب كل العالم ولا بجرمن ولا باوروبا يقاطمك ديسكريمينيشن اب كل له نحن وانا بعدنا خوم قبرنا نيرنا بوزحات تختلت امنت مسلمنا اب سوريا شجر مسقاطمن سعوديه يكودن مش ني اوروبا يمصيو اب اوروبا مصيوم نبرلو اب اوروبا مصيوم غزا رخيبهم اب اوروبا مصيوم كل مسلات توحيسلهم سلازي اندحر دا ان كريستنا نزن عند كريستيان يصرفوا خوينم فلاي نتا هايمانوت كريستنا ناي امرو شجر علوهم مالتي برك على مخنيات يبلهم طوعي يكون تسبسي امرو بغبابو يسرح حمومي حكمنا يدليو ويدما زي امسغانه سبي كما يركع اب جيرمان اب شودن اب عند ما سا عند كريستيان كم الناس زيوم كريستيان ما دي اند اوف ذا داي تو فاليو سيستم ناتهم فاليو سيستم يخاطعقم كل غزي حجز اب نابزي خمصيخه سوريان قطر ايكودن وين السعوديه يتقبلوتهم جيرمان تقبلاتهم شودن هولاند نابنت وي افغانستان اوكي سحجن تايلاند بدلنا نابز مصيوم ابز خا ينبرلو سلازي اندحر نجيرمان حدا زيوم كم يلو تغاغي لككم خا اتي مدر حبشه خان السعوديه زمعت تግራዋይ معت ኤርትራው خا بفلاي تغارو حجنا من السعوديه ببزح تسديدهم ولا نحن ون قدم تسديدنا بهالي بعد جدا سلازي انت عايزم زلو اتن عد انجرانا ننبرلو انجرانا بلولو زلنا بس ما بولد منفس قدوس يلكا صلوتك معتيبكا انت نبركا يخانني نيوت نبره املاخ دما ወንጌል ክትሰብኽ ሽግር እንተጋጠመካስ ምናልባት ጽድቅ እኮ አትረክብ ትሆን ክትጻረፍ ንዘጋጥመካ ሽግር ግን ዋላ እግዚአብሔር አምላክ ገነት አይተወካል አነ ተጻረፍ ይለካል እንተ ይልካስ እንታ ክትብሊኻ ነስላማይ ንነብ መሐመድ ጸሪፈሲ ብኹርማጅ ገሮም ሕቆይ ምስመለጡን ዓሪፈ እንተ ይልካን አምነት እንተ ይልክ ንስኺ ዋላ እግዚአብሔር አምላክ ገነት አይተወክል አነስ ጽረፍዮ ንነብ መሐመድ ዝብል አቤኔት መጽሐፍ ቅዱስ አላ እንተ ይልክስ እንታይ ክትብል ትኸሊ ክርስትና ጽቡቕ እዩ መንገዲ እግዚአብሔር አምላክ ኢየሱስ ጥራህ ይዘድህን ክትብል ትኸሊኻ ናብነት ክትብል መሰልካይ ኮም ክትብል ትኸሊኻ ናብነት እዚዮም ጴንጤ ኮም ገብሩ ሕጂ ናይ ጴንጤ ራእዮ ዳሕን አነ ጴንጤ ኮንኩም ግን ናይ ጴንጤ ዘንቆ ገለ ነገር ክነግረኩም እዚዮም ጴንጤ ሕጂ ራእዮ ብዛዕባ ዝኾነ ሃይማኖት ይዛረቡኒ ዝበዝሕ ግዜ ተሪኹሞም ከምዚ ኦኬ ዝዛረቡለው ሓደ ክልተ መብዛሕትኦም ግን ብፍላይ ከም በዓል እዚ ፓስተር ጎይቶም ዝበሃሉ ዓበይቲ ሰባት ኣለው መብዛሕትኡ ግዜስ ብዛዕባ ክስታይ ጥራሕ ይዛረቡ ብዛዕባ ትናቶም ሃይማኖት ኦኬ ገሊኦም ኣለው ስድታት ንሓንሳብ ማርያም ሓንሳብ ገለ እንዳልዓሉ ገለ ክዘናጡል ድፍትኑ ሎ ኣይሰኣኑን እዮም ኦፍ ኮርስ ነቲ ኦርቶዶክስ ክስታይ ዝገብሮ ማለት ግን ማዓት ካለው ብዛዕባ ክርስትና ብዛዕባ እምነት ብዛዕባ ኢየሱስ ጥራሕ ሰብኩ ማዓት ኣለው ስለዚ ክርስትና ኸም ይኸውን ዝግባእ ኦርቶዶክስ ተልና ንኣብነት ኣቦታትና እዚኦም ኣቅሽሽቲ ኣብ ኤርትራ ዝነበሩ ድዮም ገለስ ብዛዕባ ኣምላኽ እዮም ዝነግሩኻ ይሰብኩኻ ይምሩኻ እምበር أسلامي كمزي يبلو خالي أيبلو خالي سلازم تعزب زلخو زوم من إسيات إذا لو محدث قبل دقبر على اللخ مدام تاع من إسيات مجابريا نايكالو أتصابات كي تخونو هيواتكم دما حليلة مجابريا خي تخونا تتأنك عدك أنستيو ماني بليت كي تخونا أودات دما مجابريا خي تخونو جيجننا تايكونا تعرفي نخال أتصابات متصراف هايمانوت من نشاو تبعات تايكونا كم ينبرون بع ولا يذكر سوس كم ينبرن ولا دك مزامرته كم ينبرون موراد محسار نسبات متصرفنا هايمانوتا كريستيانو بحالي كونن كابيام تيخمو أرثوذكساو بحالي كونن كريستيان وي أرثوذكس نخالقوت هايمانوتات ريسبكت يقبر نتا هايمانوتو يحلو بزعبا هايمانوتو خاص سبخ يخلي كزارب خلي نتوم صعبتو نتوم نت امنت زامن واستقبلوه اب امنتهم نخصلعو كل غزي بزعبا اغزابير كنغروم اينا نفل نحنا أرثوذكس سو زوملو من مسلمنا 10 غزي تصرفو نريم زلنا ناي بحق ناي كريستيان بحال ناي أرثوذكس بحال دي ايكونن سلازي توم من سيات كا متان نقحات كتكونو متان فلطات كترهبو انببو حكايات ايتكونو ሃይማኖት ባህል ይኮነን ልምድ ይኮነን ጀስቅ ይካፈለው ትገብሮ በቃ ወደ አመት ኮይኑ ሰው ወደ አመት ጋር እንገብር ዋይ ደርሆንም ጽበቂና ምጽ እዚ ኑርምናይ እንታይ ትርጉሙ ወደ አመት ዋይ ዓርብ ስቅለት ክንጾም ልምዲ ጾም ዓርብ ስቅለት ንምንታይ ኢና ንጸው እንታይ ክንቀጽዕ ስለንደል እንታይ ትርጉሙ ብልክ ክትፈልጦለካ ኦ ኢየሱስ ክትብል ከለኻ ቁርብ ምስልናይ አምላኽ አለካ ዶ ንሽናይ እግዚአብሔር አለካ ዶ ድብል ሕቶት ምልሳለክ أفكار يتأكد تتصرف سد أنت خنكا كم يجيرك ودا أملاخ يختبر تخل نسخة ودا أملاخ لسانه يتأكد واه يسوع كرسوس يتعرف نيرودي ولد أملاخ يتبل جنكات تتصرف يسوع كرسوس يجانا حجاسة ينيرو
يس يقصص يجنح ግን بونجلاو من قد يقصص نيرو ስለዚህ እንታይ ዝኹሉ ሎም ማዓንቲ ዝዛረቦ ዘለኹ እዚ ንሃገራይ ጽቡቕ ንመጻኢ ጽቡቕ ንዓኻይ ጽቡቕ ልዕሊ ሁሉ ንዓኹም ይዝልኩመኩም ነቶም ውልቀ ሰባት ኢንዲቪጁዋሊ ኩትኩሩሞጂ ኢኹም ብኹርማች መዓልቲ ሓልዩ እቲ መግደራ ክመጽ እዩ ስለዚህ በታ ጥቅስናይ ምሳሌ ኣብ ሰሎሞን ዘላ ነገረ መንገደ ናይ ሰሎሞን አንብብዎ ኢለኩም ክልተ ዓመት ሙሉ መኽብብ አንብብዎ ምሳሌ አንብብዎ ህይወት ክትረኽቡ ኢኹም እዚ እንክልተስ በቃ አንብብዎ ሪኮመንድ ይገብረኩም አለው ስለዚህ በዘን ክልተ ነገር ክንውዲና አፉ ዝሕሉ ይልዎ ህይወት ይባለ ከናፍሩ ጋር ዘብል ግን ጥፋት ይረኽቦ ይልዎ ስለዚህ አፍኩም ሓሉ ከናፍርኩም ጋር hayተብሉ ትዛረብዎ ፍለጡ ማለት እዩ አይተዓሹ ኣብዚ ድማ እንታይ ብል አእምሮኛ ሰብ ብምስተው ዓሊ ዓይ አሻግን ዕሽነት ይዝርግሕ ይልዎ ስለዚህ አያሹ ይትኹኑ ለብሙ አይን ዓሹ ለብም ዕሽነት አይትዘርግሕ መንግስት አምላክ ተወረስ ንብላካለና ማዋርዳምቦ ዋ ኤሮፓ እንዳተቀመጥከስ ቁሩብ ከሰው ላይ ትخلን ንዓኺ አስተውዕሊ ኣብ ዘይትፈቅም ዓሞቕ ከይተኣቱይ ብመልሓስክ መግደራ ከይተምፂ እቶም ኣጆኹ ዝብሉኸ ኣይድሕኑ ኾንዮም እቶም ኣጆኻ ዝብሉኻ ንገደል እንዳኸድካ ኣጆኻ ጅግና ክትጻረብ ከለኻ ተባዕ ዝብሉኻ ካብቲ ሞት ኣይድሕኑኻ ነዮም ካብ እስር ቤት ኣይድሕኑኻ ነዮም ኣብ ጊዜ መከራ ድማ ከምቲ ጽላሎት ኣብ ጊዜ ጸልማት ዝጠልመካ ክጠልሙኻ እዮም ስለዚ ነብስኻ ሓሉ የምሮኻ ተቆጻጸር መልሓስካ ኣክብ ይረነሊ